دی ڳالھ نہ پچھ، اے عشق اللہ دی ڳالھ نہ پچھ، اکھیں فیصلے تھیندے ݙٹھے، ایندی کھل لوائی الٹی، کوئی تار ٹنگیندے ݙٹھے، کیندے بدن وچ کیڑے کرمے، صبر ازمیندے ݙٹھے۔ اکبر اصغر لاویں لاندے، ہوٹھ کلیندے ݙٹھے۔ وچ کربل دے سر سانگوں تے قرآن پڑھیندے ݙٹھے۔ فیضݨ شاہ